السلام علیکم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں ہاں تہاݙا دوست حاجی محمد۔ تساں آہدے ہو جی، چینل دا ناں ہے میݙا لیہ دا غریب، تے تساں آہدے وے کہ توں تاں لیہ دا امیر ہے۔ گݙی ویچ کے تے میں مکان پاتن۔ کئی دوست کمنٹ کریندے ہن کہ توں لیہ دا امیر ہے، غریب نہیں۔ تے میں تہاکوں ݙسینا کہ میں ݙیہدے پئے وے 1976 ماڈل میݙے کول ٹریکٹر ہے۔ میں اگر لیہ دا امیر ہوواں ہا تاں میں ٹریکٹر چینج کراں ہا۔ لوگ نویں نویں ماڈل رکھی پئن، میں پراݨا رکھی پیاں۔ اوہی 135، 135 ٻہوں پراݨا ٹریکٹر ہے۔ تے جیندے ریشے واندے کن ݙے کے تلے گیسا ویٹا پئے۔ ݙیہدے پئے وے کݙے ٹاکی نہیں ماری۔ 1976 ماڈل ہے۔ اے ہے ماشاءاللہ اڳوں توں گھن کے پچھوں تک ولایتی ہے۔ ݙیکھ سلنسر ݙیکھ کتھاں ویندا پئے، لاہور والے پاسے۔ تے اتوں ترٹا ہوئے ہے، تساں آہدے وے لیہ دا امیر ہے۔ ݙیکھو، اللہ خیر کرے، میں ہݨ ٹریکٹر سٹارٹ کرینا۔ اے ڈیزل آیا پئے تے میں ہݨ ویندا پیاں کݨک چھٹݨ۔ تے اللہ خیر کرے، میݙے نال نال رہسو۔ سب توں پہلے ایں چینل کوں سبسکرائب کرو چا، نال بیل دا بٹن ہی دباؤ تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے کول پہلے آوے۔ اگر فیس بک تے ݙیہدے پئے وے تاں لائک we کرو چا، فالو وی کرو چا، بڑی مہربانی ہوسی۔ جی میرا بلیڈ مریج ڳئے، بلیڈ میں مار چھوڑے۔ تھیلی چائی وینا ہݨ بیجا سٹیساں کݨک دا۔ اے میری موٹر چلدی پئی۔ ݙیہدے پئے۔ ساݙے لیہ دا ماݨ خضر عمر۔ ساݙا لیہ دا ماݨ خضر عمر۔ سلام میری طرفوں۔ شہباز بھرا توں آخری ہیں۔ تیکوں سلام۔ ویلا منڈا، چوک منڈے دا منڈا، تہاکوں سلام۔ چاچا مجید، تیکوں سلام۔ میں آ ڳیا رقبے دے وچ، ݙیہدے پئے۔ اتھاں میری کݨک بیجی ہوئی تے اے میری کݨک۔ اے سامݨے ݙیہدے پئے وے، اے میری کݨک چھٹی پئی، او ݙیکھ۔ اے بیجا ہے پئے کݨک دا ڳٹو، تلے ڈی اے پی پئی ہے۔ تے اللہ خیر کرے، اساں بجائی کریندے پئے ہیں۔ تے جی اساں گندم چھٹائی کر گھدی ہے۔ ݙیہدے پئے ہݨ ٻنے پیندے پئے ہیں۔ ٹھیک ہے، اے سارے میں لیکے مریندا رہیاں، اے جیڑھے مارے پئے۔ میں تھکا ودا۔ ساری ݙیہاڑ ٹریکٹر چلیندا رہیاں۔ ٹریکٹر والا پنچر تھی ڳئے، اوکوں پنچر ونڄ لوائے، کافی پوری ݙیہاڑ لڳ ڳئی۔ اے ماشاءاللہ میری کݨک ڄمی پئی ہے، بالکل تندرست۔ ݙیہدے پئے وے، سوہݨی ڄمی پئی۔ بس تھوڑی جی رہ ڳئی ہے، او جیڑھی کھڑی ہے سامݨے، 1.5 کلہ بقایا رہ ڳئی ہے۔ ایندے وچ باجرا کھڑا ہے۔ اللہ خیر کرے۔ ویڈیو اچھی لڳے تاں سبسکرائب کرائے، نال بیل دا بٹن ہی دبائے۔ اگر فیس بک تے ݙیہدے پئے وے تاں نال فالو کرے، لائک he کر چھوڑے، بڑی مہربانی۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔